السلام علیکم دوستو اسس کرو تو ونکن اس دیو اپڈیٹو ستن آگا ویڈیو وجے برائی انسانیت انڈرسٹینڈ ویڈیو کر جن سکپ کین اس کرو تائی برو کنے تاک ویڈیو کلپ تے پلے یوس وچ تون جو چشمہ مز اشس لائک ددرائی ویڈیو کلپ سٹارٹ کرنا برو ٹیمز بوئس ان فوٹو گراف سکرین اس پٹ شو شو کا ایم ایس سب دے ونی ونی ڈیتھ ایم سن گھر والے پور کشمیر کے عوام اس ریکویسٹ کرمز کے ایم سن خطر کر جو دعا ای نیک اللہ تعالی کرن میں جنتس مز اعلی مقام عطا تے ایم سن گھر والے کرن صبر جمیل عطا چلو وچھ تو گڈی ویڈیو کلپ مزید کات کرو ات پٹ ایم پتا نی بویا اخ دمبل سن ہز کے جو دعا بہت سنی قرضن چٹمت بہت رو سنی قرضن مسلمان چھ پریشان یہ قرضدار آج ونان عید گھس یہ قرضدار آس ونان عید دہ گھس یہ قرضدار آس ونان وائی کل کیا عید بچہ گھسن اگاد بچن کیا پچ بچہ گھس اگاد میان فلان چیز مگر یہ قرضن بڑومت پردگارا ونکن افطارک وقت ونکن افطارک وقت پردگار کریمہ اسانی سی غم تو خم مد نظر اسانی پن یتیم پان مد نظر پردگار کریمہ یتیم داغ لوگمت وار مول روک لچارسی موج تہ روک لچارسی قرضن مز بڑی پردگار غمس مز بڑی پردگار سی غم تو خم مد نظر دلار میری غم مد نظر کشمیر کس قومس مین اک لکٹ ریکویسٹ یت عید پہ تھزو غریبن تو غرباتن ہند خاص خیال اگر تہ عید ہند چکچاو پنن گرن تانی محدود تھو تیل آس امن غریبن تو غرباتن ہز پکڑ تو تہد آج گرے بان در روز میشر خدایا سری شی غمن مز ییر گمت خدایا سن غم تو پریشانی کر دور آمین یا رب العالمین اسی کے ساتھ دیجیے اجازت اپنے میزبان خان شوکت کو کسی نیکسٹ ویڈیو تک تب تک اللہ حافظ